بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فیملی اینڈ فرینڈ سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ، اللہ نا شکر، اساں وی ٹھیک ہاں۔ اج میں نا جماں نا ساگ انشاءاللہ پکاساں۔ تے اس کی پہلے نا جیہڑا کپی کے گھرا نا باغا نا ساگ ہے، ٹھیک ہے۔ اس کی نا پہلے تھوڑا جہا چھنڈی نو، اس طرح تھوڑا چھنڈی نو کہ جیہڑا کوئی نکا موٹا اس نا کیڑا شیڑا نا، او ٹہی پوا۔ تے فیر اک اک کری کے تے صاف کری نا ٹالی۔ تے اس کی کٹی نا وی نہیں، اس کی اس طرح رکھی نا، فیر میں تساں نال ملنی آں۔ اوکے، اللہ حافظ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دیکھیا نا، اے سوہنے پتے میں لائی دین، اے اس نا ربش نکلیا ہویا۔ اے ڈنڈیاں سخت نہیں بانیاں، سخت ڈنڈیاں باسو، اے گلن نہیں نیاں تے نہ اے سنڈی نہیں بنن لگی۔ اے تک ماشاءاللہ ہے۔ دوآ نمبر اس کی کٹنے نا کیا طریقہ، اس کی چھری نال نہیں کٹی نا، اس کی اے اتھ پکڑو۔ اے اس طرح دھوئی کے پانی ابلے تے رکھساں، تاں پانیاں وچ بائی چھوڑساں۔ فیر میں تساں نال ملنی آں، ٹھیک ہے۔ اے اس طرح اسی رکھنا اور اس چیز زیادہ کچھ نہیں کرنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تاں کہن کتنا پانی ہے، زیادہ پانی پانا میں، ساگ وچ سارا ڈبیا ہونا چاہینا، ٹھیک ہے نا۔ ہن جس ویلے اے بنسی، ابلی کے اس نا کلر بدلسی، تھوڑا یلو کلر وچ ہوسی، فیر اس طرح تساں دساں کہ اے ہن ریڈی ہوئی گیا، تے فیر انشاءاللہ اگے ملساں۔ اے تاں کہہ نا ماشاءاللہ کس طرح کلر ہوئی گیا، کتنا یلو ہوئی گیا وے۔ ہن اے تکو کس طرح گلیا، اے تاں کہ سوہنا گلیا وے۔ اچھا، مین چیز اس نیاں اے ڈنڈیاں تکنیاں۔ اے دیکھے ڈنڈی پکڑی ہے ہتھا وچ۔ اے تکو، اے مندر گئی ہے نا۔ اچھا، اس کی ہن اساں باساں ٹھنڈے پانی وچ۔ بسم اللہ۔ ادھا پانی بائی کے نا، اس کی فیر پنی بناساں، فیر میں تساں نال ملنی۔ اے ماشاءاللہ تو کیا ہے نا، اپنی ضرورت نے مطابق بایا تیل۔ جس ویلے اے سوہنا جہا ہوسی نا، یا ریڈ ہوسن نا، اس ویلے میں، یا براؤن براؤن ہوسن جس ویلے، اس ویلے میں باساں وچ ساگ۔ تے ساگا وچ میں بائی دیاں مرچاں وی، چھ ست مرچاں بائی کے نا، ان میں وچے گرینڈ کریندا ہے۔ اگر پانی نہ بانے تھوڑا، تے اے ساگ گرینڈ نہیں صحیح ہونا۔ پانی بایا نا، کیونکہ نچوڑیا جیا سی، فیر میں پانی پیا تے تاں صحیح ساگ گرینڈ ہوئی گیا وے۔ تے اس نے چ بانیاں نے چلی جیہڑی دڑفڑ مرچاں ہونیاں نا، او وی میں پیہ کے رکھیاں نے، بہت زیادہ دڑفڑ وی نہیں ہوئے، تھوڑیاں پیہ کے رکھیاں نے، او بس انشاءاللہ اس نے بساراں شساراں نہیں بائی دیاں، ہلدی وغیرہ اس نے نہیں بائی نا۔ تے انشاءاللہ فیر تساں نال ملنے آں۔ کڈیاں سوہنیاں ہوئی گیاں۔ ہن فٹافٹ بانا اس کی کہ بسم اللہ۔ فٹافٹ تاں بانا کہ سڑن نہ، انہیں سڑن نہیں دینا، لہسن سڑی جائے فیر سمیل نہیں سوہنی آنی۔ اتھ کہ ماشاءاللہ۔ ہن اے دریک نا، اے دھوئی کے میں بانی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تے کہنا ماشاءاللہ، الحمدللہ۔ اے نمک نی میں اک سپون جتنا میں، میری ہانڈی میں نمک بانی آ، اتنا نمک بایا، ٹھیک ہے نا۔ بسم اللہ، بسم اللہ۔ دو چھوٹیاں سپوناں اے دڑفڑ مرچاں بائیاں، بسم اللہ۔ اے وی میں گھر ہی جیہڑا نا دوبارہ فیر پیٹھی ہونی، اور بہت زیادہ ایاں سکڑ جے ہونے نا۔ بسم اللہ۔ تے اٹھ نو مرچاں وچ میں گرین جیہڑیاں نا، او میں ساگا نے وچ نال ہی، ساگ میں گرائنڈ کیتا، نال ہی مرچاں وی کری دتیاں۔ بسم اللہ۔ اے ہے سوہنا جا بھنساں ساگ، جس طرح تیل چھوڑسی نا ہانڈی، اس ویلے میں اسے لسی باساں، فیر بند کری چھوڑساں گیس، اس کی میں ٹھنڈا ہون دیساں، ٹھنڈا ہوئی رہسی، فیر لسی باساں۔ اگر اس ویلے لسی باسو نا، فیر کیا ہوسی؟ ہن میں اس نے دو چمچہ بانی آں ویسن نیاں، ٹھیک ہے، میں تساں دسی چھوڑیا پہلے۔ اے ماشاءاللہ تے کہنا، میں دو سپوناں وچ گھولی کے ویسن نیاں بائی چھوڑیاں، ٹھیک ہے۔ بسم اللہ، اسی سوہنا جہا بھننا، اے نہیں کہ تھوڑا جہا بھنو تاں بائی چھوڑو وچ لسی، نہ، اسی چنگا سوہنا بھنساں، بھنی کے ایسا تیل چھوڑسی نا ہانڈی، اس ویلے وچ لسی باساں۔ بسم اللہ۔ تاں فیر ملنے آں جی اللہ نے حوالے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ تاں کہنا ہانڈی تیل چھوڑنی آ پئی بلے بلے۔ بسم اللہ۔ اے تکو بلے بلے تیل ہن چھوڑن لگی ہے، ماشاءاللہ۔ اے تاں کیا نا، اتنی سوہنی بھجی ہوئی ہے نا۔ کچھ بچے پسند کرنے ہن کہ اے خالی ساگ بھجیا کڈی کے دیو، سو انہاں تے او کڈی نو۔ کچھ لسی آلے پسند کرنے ہن۔ تے ماشاءاللہ اے جیہڑا مٹی نی ہانڈی پکایا جانا، اے تے چیز ہی ہور ہونی ہے نا۔ اچھا، اے لگی گیا نیچے، ٹھیک ہے، اے۔ ہن یہ کوشش کرو، فٹافٹ لانے والی گل کرو۔ اے ذرا مسے لگا، میں لائی دا، شکر ہے الحمدللہ۔ تے جے نہ لاؤ تے فیر کیا ہونا وے، ہانڈی پہلی وار لگی گئی نا، تے فیر لگی جانی ہے۔ بسم اللہ، میں ہن پہلی واری اج ہی ہانڈی لائی ہے۔ اے ماشاءاللہ تکی ہے نا ہانڈی، صاف ستھری ہوئی گئی ہے نا۔ میں ذرا ک تکیا کہ نیچے اس نے لگیا، فوراً اسے ویلے میں ساگ باہر کڈی گھندا وے۔ ہانڈی آرام نال صاف ہوئی گئی، اس واسطے اس کی کچی شچی نہیں ماری نا، تاراں توراں آلی، اے خراب ہوئی جانیاں۔ اے تکو میرا ساگ ماشاءاللہ الحمدللہ۔ اے تکیا کس طرح ہانڈی تیل چھوڑے آوے۔ اے سوہنا تیل چھوڑ دتا اس نا۔ اے تکو۔ اے تکو ماشاءاللہ الحمدللہ۔ اس طرح کھاسو تاں وی سوہنا وے، تکو ماشاءاللہ بڑا ہی نائس لگن لگے آوے۔ مزہ ہی بڑا سوہنا ٹیسٹ کیتا وے۔ تے اے لسی بنائی کے رکھی ہے، ٹھیک ہے۔ انشاءاللہ میں اس نے چ ہور پانی پاساں کہ بہوں گھنی ہے۔ تے انشاءاللہ فیر تساں نال۔ اے میں ہن لسی ماشاءاللہ پائی چھوڑی ہے، پانی لسی جو میں پانا سی جتنا اتنا پائی چھوڑیا۔ ٹھیک ہے، اس کی ہن لانا رہنا بالکل، اس کی اس طرح لان، جب تک ابالی نہ آوے اس کی لانا رہنا وے۔ جے پھٹی گئی نا فیر کتی کتی ساری سمجھو کھوہ پئی گیا، پوری ہانڈی خراب ہوئی جانی ہے۔ تے انشاءاللہ فیر تساں نال ملنے آں۔ اے ماشاءاللہ ابالیاں آئیاں تاں چھوڑیا۔ کوئی نہیں پتہ، 15 منٹ لگے نے، 20 لگے نے، ابالیاں آئیاں نے۔ اے تکو ماشاءاللہ۔ اے تکیا نا کتنا سوہنا سموتھ۔ جے تساں اس کی لانا رہنا، جے لان نہ لگے تاں لسی وچ پھٹی گئی نا تاں سمجھو کہ ہانڈی ساری خراب ہوئی گئی ہے۔ اے ماشاءاللہ، فیر جتنی میں رکھنی ہے، اس لے تساں کی دساں میں کتنی حساب نی رکھنی ہے، کتنی گاڑھی ہوئے تاں بند کر چھوڑنا ہوئے۔ تاں فیر ملنی آں۔ ہن میں اس نے اپر کور کرنی آں، کور دے کے اس نے اپر تاں فیر بسم اللہ۔ اے ماشاءاللہ تکو الحمدللہ، اے تکے کتنی سوہنی ہانڈی بنی ہے۔ جدوں ابالیاں آئی رہیاں تاں فیر میں لو آنچ اپر کور دے کے رکھیا ہوا ہے، ٹھیک ہے نا۔ ہن جڑا وے اس نی کور پچھا کری چھوڑساں، تھوڑا آف کرساں اس۔ تے اے تکو ماشاءاللہ۔ کئی واری ہونا کہ لسی پھٹی ہونی ہے تے کیا کس طرح او ایاں پتلی، ایاں پانی بکھ تے لسی بکھ ہونی ہے، ماشاءاللہ الحمدللہ۔ اے تکو تھوڑا سا ہور 10 منٹ رکھساں، ماشاءاللہ بڑا سوہنا۔ پر ٹائم تو پہلے بند کر چھوڑساں گیس، اس واسطے کہ اے ہانڈی مٹی جڑیاں نے زیادہ گرم ہونی ہے، تے اے زیادہ سکائی چھوڑسی۔ اس کی ٹائم تو پہلے انشاءاللہ جڑا نا میں بند کر چھوڑساں۔ بسم اللہ۔ تکو ماشاءاللہ سوہنا ہانڈی تیل وی چھوڑی گئی ہے۔ سوہنی ہے ماشاءاللہ، الحمدللہ۔ ہن میں کہہ روٹی پکاساں تاں فیر تساں نال ملنے آں اللہ نے حوالے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکو ماشاءاللہ ہن ہانڈی میری ریڈی ہے الحمدللہ۔ تے کیا کتنا نائس تیل چھوڑیا اس۔ بسم اللہ۔ تیل وی اتنا زیادہ نہیں بایا، تیل کیڑا زیادہ چنگا۔ میں وار وار یہ آخنی آں، پلیز تیل گھٹ کھاؤ، تیل کوئی چنگا نہیں۔ اے تے کیا ماشاءاللہ جیاں کھیر ہونی آ بنی، اس طرح بنیا۔ اے تے کیا جڑا لسی بکھ ہوئی جانی آ، پانی بکھ ہونا، او جدوں تساں ایاں بانے ہو نا، تاں ایاں پانی، پانی، پانی ہونا۔ اے تے کیا ماشاءاللہ۔ اے ماشاءاللہ تکو الحمدللہ۔ ہن میں مکاں نی پکانی آ روٹی، انشاءاللہ فیر ملنے آں۔ اے اس طرح مکاں نا آٹا ایاں ملی نا، اے ایاں اس کی ملنے جاؤ۔ بسم اللہ، اے اس طرح۔ اے آٹا دوئے نال نہیں گننی نا، جس طرح باجرے دوئے نال گننی نا، کنکاں نے اس طرح نہیں کری نا، ٹھیک ہے نا؟ اس کی چنگا 5، 6 منٹ ملساں، اے ایاں۔ بسم اللہ۔ ایاں۔ اے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ اجے ذرا سخت ہے نا، تھوڑا تھوڑا پانی پانے جاؤ۔ بسم اللہ۔ فیر میں تساں نال ملنی آں، ٹھیک ہے نا؟ اے ماشاءاللہ تکو کس طرح ساگ بنیا میرا۔ میں جماں نا ساگ بنایا، تساں مکی فالو کرو۔ لسی والا جماں نا ساگ تے میں اس نے کہہ کے بایا تے نال مکئی روٹی بنائی ہے۔ ماشاءاللہ مکئی روٹی تکو اتنی نائس بنی ہے۔ اے تکو کتنا سوہنا جیاں کھیر ہونی ہے، اس طرح بنیا ہوا ہے۔ کئی واری ہونا تکو نا پانی بکھ ہوئی جانا، دودھ، لسی پھٹی جانی ہے، خراب ہوئی جانی ہے، او بکھ ہوئی جانی ہے۔ ماشاءاللہ تکو کتنا نائس ماشاءاللہ بنیا ہوا ہے۔ تے تساں کی اگر میری ویڈیو پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ تے کمنٹ کر کے پلیز دسو کہ کیسے لگی تساں کی میری یہ ویڈیو۔ بیل آئیکن پر کلک کری کنو کہ نیکسٹ آنے والی ویڈیو میری تساں کی جلدی سے جلدی ملی جائے۔ نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تعالیٰ نے رسول نے حوالے۔ تے اللہ حافظ۔ اللہ پاک تساں کی، تساں نی فیملی کی ہر پریشانی بیماری تو دور رکھے۔ تساں نے صدقہ اللہ میری فیملی کی، مینوں ہر پریشانی بیماری تو دور رکھے۔ آمین۔ اللہ حافظ۔